بسم الله الرحمٰن الرحيم درس لطيف ۾ ڀليڪار. هينئر جيڪو پاڻ جنهن مضمون تي ڳالهايون ٿا انهي ۾ آهي اگهاڙپ، ننگو ٿيڻ. هاڻي هڪڙو عام طور تي ننگو چئبو آهي جيڪو برهنه، لباس کان الڳ. جيئن ته لطيف سائينء وٽ بيتن جون ٻه معنائون آهن. هڪڙي ظاهري آهي، ٻي باطني معنيٰ آهي ته بظاهر ائين پيو چئي ننگا ٿيو پر هن ۾ اندرين جيڪا باطني جيڪا معنيٰ آهي انهي ۾ وري ان جو مقصد اهو آهي ته توهان ڪجهه نه هجي توهان وٽ معنيٰ ثمر کان توهان خالي هجو. جيئن پاڻ عام طور تي چوندا آهيون نانگو آهي، نانگو معنيٰ نه هن جو ڪجهه اٿس ڪو گهر گهاٽ يا مٽ مائٽ يا پئسو ڏوڪڙ. هوائي جو صفا جو گازو نانگو آهي، سو اهڙي قسم جو مضمون آهي. سر معذور آهي، داستان ٻيو آهي. هن مان ڪجهه بيت پڙهون ٿا. اديون ور اگهاڙ، ويهاڻ جنهن وساريو. جيڏيون ڇڏي جاڙ، سڀ ننگيون ٿي نڪرو. چيو اديون ور اگهاڙ. اي ڀينر اگهاڙ ته ڀلي اٿو. ويهانء جنهن وساريو. ۽ فائدي ۾ آهو جنهن ويهانء، ويهانء مان وري مراد هوندي آهي شادي مرادي يا خوشي ته انهي ۾ وري ٿورو ماڻهو ظاهري آهي ڪپڙي لٽي جي حساب سان ان ۾ وري وڌيڪ هوندي آهي ضرورت پر چئي ٿو انهي ويهانء کي وساريو. جيڏيون ڇڏي جاڙ. سڀ ننگيون ٿي نڪريو. اي سرتيون! غفلت ڇڏيو، سڀ ننگيون ٿي نڪريو، اگهاڙيون ٿي نڪرو. هاڻي اهو ٿيو ننگو ٿي نڪرڻ معنيٰ ڪا شيء پاڻ سان گڏ نه کڻو. مقصد آهي اهو. سڀ ننگيون ٿي نڪرو، لالچ ڇڏي لوڀ، سپيريان ٿي سوڀ، ننڊون ڪندي نه ٿئي. چئي ٿو سڀ ننگيون ٿي نڪرو، سڀ توهان ننگيون ٿي معنيٰ ڪجهه به پاڻ سان کڻي نه نڪرو، لالچ ڇڏي لوڀ، لالچ، لوڀ، اهي شيون جيڪي آهن سي پوئتي ڇڏيو. سپيريان ٿي سوڀ، محبوب سان ملاقات، وصال، ننڊون ڪندي نه ٿئي، آرام ۾، آسائشن ۾ اها شيء توهان کي نه ملندي. ڏکيء ڏمر نه آهي، بکيء کل نه اجهي. اگهاڙيء ويهان ويو وڳوڻ وسري. هاڻ سسئي اها ڳالهه ٿو ڪري ته ڏکيء ڏمر نه آهي. هيء ڏکويل جيڪا آهي، ان کي ڏمر، ڪاوڙ، ڪنهن سان ڪري؟ بکيء کل نه اجهي. هيء جيڪا بک آهي، پنهنجي مڙس هن وٽ سا آهي ڪونه. معنيٰ هيء ڪجهه به ڪونهي هن وٽ، کل نه هجي، هن کان کلڻ ته نڪري ئي ڪونه ٿو. اگهاڙيء ويهان ويو ورونهڻ وسري. هن کان مڙس ڍڪ آهي. مڙس کان سواء ماڻهو عورت اگهاڙي آهي. ڇو ته هن اگهاڙيء ويهان، هن کان ويهان خوشيون ويو ورونهڻ وسري. ورونهن، ڪا دل لڳي، ڪا خوشي، اهي سڀ شيون هن کان وسري ويون. سڀ ننگيون ٿي نڪرو، پرهڻ ڇڏي پوء، سا مهند مڙينيان هوء، ڪهي يا ڪين کڻي. سڀ ننگيون ٿي نڪريو، سڀ ڪجهه پويان ڇڏي هلو، پرهڻ ڇڏي پوء، اي پنهنجا پرهڻ، پنهنجا لباس، دنيا جا مال اسباب سڀ ڇڏي پوئتي، سا مهند مڙينيان هوء، ڪهي جا ڪين کڻي، جيڪا ڪجهه کڻي پاڻ سان هلي، اها سڀني کان اڳيان نڪري وئي. ڪهي جا ڪين کڻي، پرينء پهتي سا. ويهي ويڙهجي جا، وصل تنهن وڃايو. ڪهي جا ڪين کڻي، نٿنگ نيس کڻي، ڪجهه به نه کڻي جيڪا هلي، پرينء پهتي سا. وصال انهي کي مليو. ويهي ويڙهجي جا، جيڪا پاڻ کي ويڙهي سيڙهي يا پنهنجو پاڻ کي مالن اسبابن سان گڏي، وصل تائين وڃايو. وصال کان اها رهجي وئي. وصل هونديان هوت پري، اوڏو آهي اڻ هوند کي. هي فيصلو ٿو ٻڌائي. هونديان هوت پري، اوڏو آهي اڻ هوند کي. ساڄن تن سري، لاسي لڏي هجي. هونديان هوت پري، جن وٽ آهي سمورا تن، انهي کان هوت پري آ. اوڏو آهي اڻ هوند کي. جن وٽ اڻ هوند آ، ڪجهه به نه آهي، انهي کي ويجهو آهي. ساڄن تن سري، مالڪ انهن کي مليو آهي، لاسي لڏين جي، جيڪي نفيء سان، معنيٰ اڻ هوند سان، جيڪي لڏين ٿا، جيڪي. ڪجهه نه کڻي هتان دنيا مان ويا هلي، ٺلهي اچي ويا، انهن کي معنيٰ اتي سرخرو ٿيا، هن جهان جي ڳالهه ٿو ڪري. هورن هاڙهو لنگهيو، سي جڙي the جوء. هوت جن کي هوء، هوت نه هوندو تن سين. چئو ته هورن هاڙهو لنگهيو، هلڪو، بغير ڪنهن اسبابن جي، مال اسباب کان جيڪو خالي آهي، اهي هاڙهو لنگهي ويا. ٿيء جڙي the جوء، اي جوء، تون به ٺلهي ٿي، اڪيلي هل. هوت جن کي هوء، هوت نه هوندو تن سين. جن وٽ مال متاع هوندو، هوت نه هوندو تن سين. ان سان مالڪ نه هوندو گڏ. هورن هاڙهو لنگهيو، ڳوريون پاسي ڳوٺ. ڪيچ تني کي ڪوٺ، ڪين جن جيء ڪڇ ۾. هورن هاڙهو لنگهيو، هلڪا جيڪي ماڻهو هئا، اهي هاڙهو لنگهي ويا. معنيٰ هي هڪڙو سفر آهي. هاڻي سفر دنيا ۾ به ائين ٿيندو آهي، جيڪو ماڻهو ٺلهو هوندو آهي، ڄڻ ان جو وتائي فقير جو به جيڪو آهي سو مثال ڏيندا آهن ته ڪا ڄئي ٻوڏ ته هن وٽ ڪا هئي ڀري هڪڙي کڻي رکيائين مٿي تي، پوء چيائين ته يار ڪڏهن ڪڏهن سڃائي به ڪم ڏئي ٿي. جيڪي مالوندا ماڻهو آ، مالدار ماڻهو آ، اهي لڳا پنهنجا مال ٽاهڻ هيڏانهن هوڏانهن ڍور هن وٽ هئي هڪڙي هڙ کڻي ٻڌي ۽ ماڻس کي جيڪو آهي سو کڻي ورتائين ٻانهن کان. پوء اهو گفتو يا هڪڙو قصو آهي حضرت فريد الدين عطار جو. حضرت فريد الدين هڪڙو وڏو صوفي بزرگ ٿي گذريو آهي. هو دڪان تي ويٺو هو ته هن لک پڙهه پئي ڪئي، عطر جو ڪاروبار هوس وڏو. هڪڙو درويش آيو سو دڪان جي ٻاهران بيهي دڪان ۾ پيو نهاري، هن ۾ پيو نهاري ۽ ائين پيو چوي ته ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ نيٺ هن ڪنڌ مٿي کڻي پڇيو ته درويش ڏي خبر تنهنجو مسئلو ڪهڙو آهي؟ چي منهنجو مسئلو ڪهڙو، مون کي فڪر تنهنجو آهي ته هي هيڏو مال، هي لکون پڙهون، تنهنجو آخر ٿيندو ڇا؟ چي تون مون کي ڇڏ، تنهنجو ڇا ٿيندو، تون ته ٻڌاء پنهنجي خبر. ته هن درويش منهنجو ڪهڙو مسئلو آهي؟ هو فقير ڇا ڪيو جو اتي ئي رستي تي سمهي مٿان جو وڌائين ڪپڙو ته هن جو روح پرواز ٿي ويو. فقير ڏٺو هن پنهنجو هن حضرت فريد الدين ڏٺو ته هي ڇا؟ ته هن جتي به ڪانه پاتي. دڪان اهو اتي ئي ڇڏي ۽ جيڪو آهي سو درويش کڻي منهن ڪيو ۽ انهيء کان پوء هن جو وڏو بزرگ آهي، وڏو هن جو نالو رهيو آهي ته چئي ٿو هورن هاڙهو لنگهيو. جيڪي هلڪا ماڻهو هئا، انهن وٽ ڪجهه ڪونه هو، اهي ئي لنگهي ويا، اهي منزل پار منزل تي پهچي ويا. ڳوريون پاسي ڳوٺ، جيڪي ڳرا ماڻهو هئا، جن وٽ جيڪو مال متاع هو، اهي پنهنجو ڳوٺ ۾ رهجي ويا، معنيٰ انهن اهي انهي منزل کي نه پهچي سگهيا. ڪيچ تني کي ڪوٺ، ڪين جني جي ڪڇ ۾. اوڏي اڳتي جي به انهن کي ڪوٺ آهي، انهن کي سڏ آهي، اهي سرخرو ٿا ٿين، جن وٽ ڪجهه ڪونهي. نه ڪا هت نه هت ڪا، ڳوريء سندي ڳالهه، ڪي نه پهتي مال، حال پهتي هوت کي. نه ڪا هتي نه هت، هن دنيا ۾ به نه ڪا آخرت ۾ به. هتي ڳرا ماڻهو، اهي جيڪي آهن سي هتي ڦاٿا پيا آهن ۽ هتي وري جيڪو آهي سو عملن ۾ جيڪي ڳرا ماڻهو آهن، اهي ڦاٿل آهن. ڇو ڳري ماڻهوء جي نه ڪا هتي گنجائش آهي نه ڪا هتي آهي. ڪي نه پهچي مال. مال وارو اتي ڪونه ٿو منزل کي پهچي. اهو سوالن جوابن ۾ قابو ٿيو وڃي. حال پهتي هوت کي. جنهن جو حال جو پاسو اهو آهي ته ان وٽ ڪجهه ڪونهي، اها هوت کي وڃي پهتي. ٻيو هتي قصو آهي ته هارون الرشيد بادشاهه ڪو ٻڌو پلصراط جو ذڪر سو اچي پريشان ٿيو. سو پڇيائين پنهنجو مولانا بهلول کان، بهلول هن جو سئوٽ هوندو هو، هن وٽ ايندو هو، وڏو داناء ماڻهو هو، بزرگ ماڻهو هو. هن کان پڇيائين ته پلصراط ڇا آهي؟ چي پلصراط سولي ڳالهه آهي، پاڻي گرم گهرائي. پاڻي گرم اچي ويو ڪونار هڪڙو. چي هاڻي هن ڪونار ۾ پير وجهي ۽ ٻڌاء ته تو وٽ ڇا ڇا آهي؟ هاڻ تون سمجهه هاڻ پلصراط ۾ يا هاڻ آخرت جو ميدان پلصراط هاڻ تنهنجو ليکو ٿو ٿئي ته تون پنهنجو حال احوال ڏي ته تو وٽ آهي ڇا؟ هن جنهن مهل هن پير رکيو، پير رکيو ته هن جو پير سڙڻ لڳو. سڙڻ ٿو لڳو هن کڻي پير ڪڍيا، چي ته واهه واهه ڀئي هي ته تمام گرم آهي. چي پوء اتي به ته آخر وڏو سختي وارو ماحول هوندو. چي ڀلا تون ڪري ڏيکار ائين ته بهلول اندر پير وجهي چي ته آئون جهوپڙيء ۾ رهندو آهيان، کارا ٺاهيندو آهيان، اهو منهنجو گذر سفر آهي، انهيء ڪري نڪري آيو ٻاهر. چي پيو هي منهنجو ته هي ايڏي بادشاهي، ايڏيون ملڪيتون، خزانا هيڏانهن هوڏانهن، پوء منهنجو ته سر ويندو هلي ته اها ڳالهه ٿو ڪري ته نه ڪا هتي نه هتي ڪا، ڳوريء سندي ڳالهه، اتي به ۽ هتي به، ڳرو جيڪو ماڻهو آهي، جيڪو مالدار آهي، انهيء جو ڇوٽڪارو ڪونهي. ڪي نه پهچي مال، مال وارو اتي ڪونه ٿو سرخرو ٿئي، حال پهچي هوت کي، جنهن جو حال ڀلو سنڀرو آهي، اهي وڃيو پنهنجي منزل تي پهچن. والله اعلم، اهو ڪجهه ذڪر هو، عرض ڪيو سون. مهرباني.